badan meel kasto aad joogtaan badaa wadayaal halkaanu ku sugannahay waa qasriga madaxtooyada Soomaaliland oo aanu saaka aniga iyo qaar ka mid ah sawir qaadayaasha Home Cable TV ba aanu u soo baxnay una soo diyaar garownay inaanu xog war la soo yeelano marwada qaranka Soomaaliland Marwo Aamina Waris Sheekh Maxamed Jirde Marwo inkastoo markaanu soo galnay aad noo qaabishay sida ugu wanaagsan ee haweenay gurigeeda loogu tagay u qaabisho qof martay oo ah waxaanu anaguna sidoo kale kugu soo dhaweynayna barnaamijkan iyo wareysiga soo dhow mahadsanid nuuca bal inta badan waxaad maqasheen marwada Soomaaliland marwada madaxweynaha ujeedada maanta barnaamijkani waxa uu yahay inaanu ku soo bandhigno xogo dahsoon oo markaasi aanu halkan idinku soo gudbino annagoo qofka markaasi aanu hor fadhino ee aanu rabnay inaanu su'aalaha weydiinaana ay tahay marwada Soomaaliland si intiina daawanaysaana aanu ugu soo bandhigno markaad aragtaan labadooda is hor fadhiya su'aalo badan baa maskaxdaada ku soo dhacaya waxaan isku dayi doonaa anigoo daawada adiga ku matalaya inaan qaar badan oo su'aalahaasi ka mid ah aan weydiiyo marwada intaan ku guda jiro wareysiga bal ugu horreyn waxaan jecelahay inaan idhaahdo Marwo Aamina Waris bal taariikh nololeedkaagii aanu kula wadaagna wax nooga sheeg taariikh nololeedkaagii bismi illaahi raxmaani raxiim aad iyo aad baad u mahadsantay nimco horta waxaan doonayaa inaan adiga mahad ku celiyo gabadh Soomaaliyeelandara oo weriye ah oo aad iyo aad aan ugu hanweynaha unu xiiseeyo programmadaad samayso ayaan aad tahay marka horta nasiib baan u yeeshay maanta qofka waraysigan ila yeeshay inaad adiga noqoto ood mahadsantay haddaan taabto nolosheyda in badan baan jiray marka maanta oo dhan bay inaga qaadanaysaa haddaan dee waqtigoo dhan ku qaato inaan anigu iska sheekeeyo laakiin haddaan soo koobo anigu waxaan ka mid ahaa hablihii u horreeyey dufcadii u horreeyey iskuul baa loo bilaabo Soomaaliland ee waxbarta ayaan ka mid ahaa boarding school baan ka galay Barco anigoo runtii aad u yarna boardingka waa la geeyey markii hore walaashayda aniga iga weyd buu aabahay hooyaday dhahdeen ha la geeyo marka walaalkay Cali Jirde oo aniga had iyo jeer ilaa furum yaraantaydii mas-uuliyaddayda qaaday baa intay walaashay diiday ay baqatay ayuu yidhi Aamina la geynaya anoo yar baa la geeyey sidii dabeedna markii aan iskuulka dhameeyey laba kooxood ma nalaga dhigay markaanu dhamaynay standard 7-kii waxaan la yidhi qaara kuwii science-ka subject-kiida science-ka ku fiicnaana waxaa la yidhi nursing baa la baraya kuwii arts-ka ku fiicnaana waxaa la yidhi macallinimaa la baraya nalama weydiin berigaa way baahidba oo dhan baa jirtay maxaa doonaysaan inaad noqotaan nalama odhan marka anigu kuwii nursing-ka loo doorto ayaan ahaa dabeedna England baa lay diray anigoo yar baa England aan tegay markii hore program la yidhaahdo A-level koo jaamacada Ingiriiska lama geli karo ilaa aad A-level haysato marka 18 bilood iskuul caadi oo A-level ah
ayaana lageeyay oo ku jiray kii markaan dhameystay jaamacadii waxaan ku sameeyay nursing iyo wax midwifery la yiraahdo umulisada ah shan sanadood iyo bad ayay igu qaadatay oon joogay ingiriiska dabeedna markii aan soo noqday somaliland kumaan soo noqon xamar baa markaa dadkii noo dhammay u wada guuray oo caasimada ahayd dadkeeduna had iyo jeer meesha caasimada ah unbaa dadku ciirciiriya marka xamar markaan tegay waxaan ka shaqeeyey iskuulka lagu wax lagu bar hablaha iyo inamadaba arrimaha caafimaadka hadday neesinka tahay hadday midwifariga tahay hadday laabka tahay wax institute buu ahaa institute-kaas baan u noqday ku-xigeen gabadh gaal australian bay actually ahayd oo WHO-gu keenay baan la shaqayn jiray halka markaan laba sannadood iyo waxoogaa ka shaqeeyey baa walaalkay cali jirdhe oo maalqabeen weyne oo halkaa joogay ahaa baa xanuunsado wadnaha laga qabtay waan kaxeeyo new york baanu tagno lagu soo qalay marka operation wadnaha markuu soo noqday marka waxay igu kaliftay inaan ka tago shaqadaa aan hayay oo aan family businesskii walaalkay bacdama buu walaalkay operationkaa weyn galay aan qabto oon ka shaqeeyo markaa shaqada sidaasaan ku joogay ilaa markaanu horta aan jaamacadda soo dhameeyaan nimi in yarka bacdiba axmed madaxweynahaan isguursanay annagoo labadaydaba dhalin yar kabacdii markaa anigoo walaalkay businesskii aanu shaqayno ayaa arrimihii soomaaliya runtii xumaadeed oo waqooyiga cadaadis farabadan farabadan oo dee idinku markaa maydin jirinba lagu qabtay dadka axmedna wuxuu ka mid ahaa dadka somalilandriska ahe wasiirada anigu markii aanu axmed isguursanay wuxuu ahaa agaasimaha guud ee wasaaradda qorsheynta in yar kabacdii annagoo maraa isqabnay lix bilood meelaha ayaa inqilaabkii siyaad bare ku qabsaday oo markaa dhallinyaro fara badan oo wasiirra laga dhigay buu ka mid ahaa marka qorshayntii uu joogay oo dijiga ka ahaa baa looga dhigay wasiirka dabadna in badan buu joogay xaqiiqatan ummadda oo dhamme way ogtahay kuwa ugu fookalsan ugu hadalcad difaaca somaliland ayuu axmed ahaa maxamed siyaad barena ilaahay isagana ha u naxariistay imika uu dhintay wuxuu ahaa dadkii dadka uu ugu ixtiraamka badanyay buu axmed ahaa ha hadal cadaado laakiin nin mutacalima isku kalsoon qarannimadana difaaca laakiin marka dee wax la yeelayo xaguu ka soo jeeday na aada iyo aada uga hadla ayuu ahaa in fara badan buu siyaad barre ergooyin raggeennii waaweynaa ee somalilandarska ahaa ee xaggaa joogay usoo diray rada inankaasi uu igu hadal kulul yahay laakiin waa nin waxtara qoraaladiisa speechskiisao dhan isagaa qori jiray maruu adduunka u baxayoonu axmed kaxayn jirin ma jirino wax walba dee wuu qori jiray dabeedna wuxuu yidhi wuu hawl fiican yahay shaqadiisu ka adag yahay laakiin wuu igu hadal kululi golaha wasiirada marka la joogo markuu isagu wax yidhaahdo wasiirada kalena isagay ku daydaan hayga daayo waan xusuusnahayo oday dadkeenna ahaa oo reer waqooyi ahaaba habeen goor dambe noo yimi axmed buu sidaa ku yidhi wuxuu yidhi maxamed siyaad barha iga ka ashtakeeyey wuxuu yidhi ninkaasi hayga dhimo waa markii dad waqooyigana ay kusoo kululaanaysay cadaadiska faraha badan markaasu axmed ninkiibuu dhegaystay odaygiibuu dhegaystay wuxuu ku yidhi adeer iminka idinka wakti adiga waktigiinii aad difaaca ku jirteen ee aa u hadlayseen dadka ee idinku badbaadada dadkeenna iyo waxutarkooda wadeen annaga imika idinkala wareegnay generationka iyagan dhallinyaradan idinka yaryar baa imika xilkuna saaranyay marka anigu imika xadi kama baqo oo wax kale kama baqo oo mas-uuliyad baa saaran idinkana markiini annagu aanu korayna aanu yaryarayn idinkay mas-uuliyaddu idin saaray idinka iminka idinma lihin bareera oo isa soo taaga banka oo dhibaata ha idin gaadho annagu se dhallinyaraanu naho waanu u diyaarnahay noogu duceeya oo nadaaya ninkii intuu garowsaday ayuu tago wuxuu yidhi ilaahay adiga iyo raggii kale ee dee dadkeena ahaa ee ku jiray dowladda reer somaliland ahaa ilaahay garabkiina ha galo aakhirkii waxay ku soo ururtay in axmed markaa uu wasiirka ganacsigu marka ahaa planningkii waa laga bedelay dabeedna waqooyigiiba cadaadis badani ka yimi dadkiiba aada loo xirxidhay baacid mushtarkii baa laga joojiyey waxaa la yidhi qof waliba markuu yimaado isna wasiirka ganacsiga weeye xamar ha u doonto franka faluuta waxay odhan jireenoo haddaad payment ama doonaysa waraaqaad wax ku dirto hargeysa kama helaysid xamar baa tegaysa
مركا عدادس حقا لغوها يورد من أحمد توس بوغود عي أحمد وحي مركا إساقو آدي آدوه دقالما إساقو كلية ماهي رد بدانو مدحا هايو مركا جوغيو إلهي هون محرس إبراهيم ميقاك سمتر أي كامد هاي رد بدانو كلاو مكا بقعيدو دي آنم وضا حسوسنيني أي كامد هاي والا تارجت كريو مركا وحق أوك عي دي عنصرية دو كلاو أوران أيو وقو يوم بيو دقالما marka sida markii ay noqoto ee inagana halkan kacdoono badan ka dhaceen ee inamadii u fal xirxiray u fal xiristeedu inay ka horeysay marka uu axmed tagay iyo inay ka dambeysay ma hubo ee adigu cadaad iska fara badan halkan ka socday umbay kamid ahayn axmed markaa isagoo wasiirka ganacsiga ah ayuu goostay inuu baxo oo halkankii hubaysnaay dadkeenu kaga dhawaaqeen london qoladii london kaga dhawaaqday way wada socdeen iyo qolada gudaha مرك أحمد يرجع فربنا كلو ويتشدنا وحيد هادين ده أنت أي نقابن كريني هلكن وين نقابن ماي حاجة إن الحوجية ومهم مرك أحمد هو حكم ده سراكيشة كهر رئيس بحدوده لكن س هذا صحنا هاي سيفيلينز كي ضد كي أنس ملتري قاهين كوي وجوه ريو حكم ده هاي قصد إنه بحه يسوى وزير كجناع سجاء أيو شرطه رياض كسعودي محمد سياد برهنا مريكن وقفت هدوش وجو أمو وجلادين نضحه مدحوين كوحجين في يوم على سمتر لورنشري كاسو يدي شركة كاسو وزير هذا عرب توردن لوجو يري أيان تيجي سنا وحبدا مو جدنا وايهبي اللي وزير كي كان عصبه هاي مركا واحد عداي أنا جي عروتة يدنا عروتة وانو غادي يري يري عروتة يدنا قفك وجو يني ملا وحوا هالشير دابا نكو يري كوجو يرينا تضرب بلود بيجري مركا أنا كنا ده وان يرى طب إن أحمد وح تريجري إن ودين صد حرا أفرتاع شو ديار جروبين وشركة تجو أنا كنا أنا بحنا سي أنا جو تجونا إسقو أنا بحن مركا أنا جو مركا أنا بحنا لندن أنا تجنا إسنا خيات هلك سي أنا دريان بحال كاوي كدريان بحال كاوي طب إن هو تجي شو أنا جو وان ديار جروني حياتي ولا لكي ali jirdooni weyn oo deelaga yaqaana maal qabeena iyo axmed baysla kaashaday fiisadii ba ingiriiska markii bana looga sameeyay aniga caruurto markaanu maanto kala baxnay axmedna laba cashe ka badii oo shirkii qabta riyad shirkii ma ku dhameeyay waftigi la socotay iyo wixii oran oo reportki qoray oo dhiibay oo isaga talooyin la galay dadkeeni halka joogay reer waqooyiga ahaa aan oo u sheegay inaannu noqonayn way isku raaceen markaas oo london نوعين. أنا أقول ده حلكن ده ما في نشوجننا. إنكو أما قرابة هاتو أما ده كي ديكو شقينا يها هاتو. إدلا ما نشوجن دي. عروتي ولا إن لك كورني يجورجي ولا إن لوضع. إنك استوى أنا أحمد بقى إنه إنجليز كو خبرة. والله بده يدوب إنجليز كو ده أفكنا أنه سفي عن النقيين ده متعلمين هين. أنه لقب سنكرين. أنا أقول عروتي كريستي. شن عرورة يرير صدى لالك. oo sanad sanad kale wada waaweyn iyo kaligay baa ilaahay haa maxariistay walaalkay Cali jirdey baa markiiba soo baxo iga daba yimi inuu eego bal sidaan u noolahay dabeedna wuu qashucay wuxuu yiri wallahi si fiican baad caruurtii uga soo baxday wuxuu islaha malaa waan gartay oo adkaysan maysa markuu soo noqday inaan aad iyo aad aan u jeclay oo in 17 sanadood caruurta ilaahaysay oo laakiin markaa xamri la joogta buu ii soo daray iga soo daba diray haye ingiriiska igaga soo daba waan gartay markaa inanta faaduma la yidhaahdaa la'aanteed maan kurin karin kaliday waayo markii faaduma ii timi ingiriiska igu timi jaamacad baan ku noqday oo shaqaan bilaabay anigoo jaamacadna dhigto master samaynaya baan shaqaynayayna waayo faaduma ay caawinaysay marka faaduma markay caruurtoona ma kortay iyaduna alxamdulillaahi rabbil caalamiin ay guursatay oo iyana way degantay oo ingiriiska ay degantay marka horta sidaas ayaan halgankii axmedna markuu yimo ingiriis ayuu madax ka noqday asanam buu madax ka noqday wuxuu tagay iyo isagoo in yar joogaba horta niman badan oo cumar arti qaalib iyo ismaaciil cali abakuriye ka mid yihiin oo xildhibaano ahaaba la xidhay oo reer waqooyi ah marka olorad xaddaafa buu qaaday oo intuu qoraal la sameeyey buu jeniva tagay oo inta parliamentary union qoraal la yidhaahday ilaa baarlamaanka nimanka ku jireenay dacwadoodii gaadhsiiyey ingiriiska gaadhsiiyey maraykan buu tagay maraykan markuu tagayna ibraahim meegaag samatar oo isagu california markaa joogay oo macalin ahaa professor jaamacadka ahaa iyo isaga iyo wixii bay tashadeeno ibraahimna wuxuu soo guuray ilaahay ha u naxariistay washington isaguna halkaa snm
ماشي حرونت ده مريكانكا واسنم هاوشي ده وقوضه احمدنا انجليز كي انتنكالي ده بعد نواتي لدورتي قدوميها اسنم لقد قلت يومركا اني قي عروفتي انجليز ايا نكو هرني هاوشي ايو اضحي ونقيا وضيرير اني عروفتو بابو هالكاتي احمد هالقنكا لكن وحان وقع دنيق وفبها وشو ميل بوكا هيا انا وحان حريقة وحدة نحضة وحدة دي عروفتي اينا كريو اسنا هالقنكي وكاقيب كلا ما دام مدحوينها حلقا وهرنود كاها وقتها سي هالقنكا سيداد ادوغو هاولها سي جبهد نمدا واندريمي كراها وين حلقي وبد كيدو ير يرايين حلقي وقو مدنيدا وباهني دي سيقيدو قرب استاقو مركو هدنا هالقنكي قلي سيداد نولاشا سي ادوغو ادو لقب ستاي وحيابيه كو قدرنا يقصو مرانا بحاد كو حسو كرتا برطا وحيابي بضن باي عاويي إنا نروش على قفص ده مدي واحد هيدا أنا جو كرتشر كي يدل كي جرنا يو ده وحكو برتاي هروج وجو جري مدة الله بعد واحد هيد ولال كي إلى هاي هون حريص لي علي شردي وهي اللي هو بإلى جرب تاجنا والصن دول بس هو بحجري ونسو بوقن شري ونخوبين شري وحنو رقالة وباهني وحنو وحكلا وباهني هذي شر يجرب تاجنا مدة سد حادنا إن أنت نكون شيء جيو إفادو ما يدو ما كنتو ده عروتي أن ودم ملينو إلى هيسي أتا صدح راح وحبوا إيه فضو دايان مدة أفراد إيه أنا إلا وكرينا إيه فضو داي سو حيا هيد جودة ده كأنه دا سومالي لاند رسكو مركا إنجليز كده ويكوي رايانو تحي ما دعين مركا واحد شوقي نين أنكو هادو ما دحوينا هي هي هدان أنا جا هي هدان عروت النهار ولقي أبال كيس أنا نجود كرين وعبد الله عمر لا رنش ريا مكا إلهي هون حرس أول إنتي عبد الله عمر هو دجنا مركا عبد الله عمر نص سبورت كوين احمد هيغا مقنادو لكن وحو نوها قف اد يا اد نو الى عليا نو غا ورقه بس سبورت سيدي حاس كي سبع سهراء يا عبد الله اد يا اد والله بدبا وما هاد نقيا مركا وحا ويهي مركي با انو خن اسكو بروجرام غري دي كلين هلغم بين كو جرا ادنا ها ادنا كان احمد نكا الى هي ونوفد ديي حروفتي وي وينادين وي كرهت كل قد وحبي وضع برتنا الحمد لله رب العالمين جامعة دهودي وي دمايان إنقونا هالقنكي وينكو قوليسنة وحقا سنا هالقنكي وإلا قو قوليسنة دل خيني ده وينكو صانا قلناي قوبن نمديني بينو الله صانا قلناي دولد بينو لساناي مركادين عمر بمركاد كي يكتو الحمد لله رب العالمين هل كدن بانو قد كي قدونا يتاس وحي درسيني سي هل قنك هاوين دنين دين عيدا كغجرتي كغجرتي وحن شعلان لها اينا كوي دي ما دامو عدين الله شماع عاسي وقتي قاسي دير عاد الله صوم الحي قورمي كوي فرحب بدلي قورمي سي كوي نحب ورطا نحدين تو مرار بدانو مركاد مقانتي ايد قربكو مقانتهاي ايه داد كاقينا كمقانتي dagaal idin ku socdo naxdintu dhor jeer marka la yiraahdo asanan ba halkan gashay ba tan naxdintu way jirtay talo siday noqon marka naxdintu iyadu dhor jeer oo aanad u maxay markii madrin la yiri aynu dalkeena galay intay markii la yiri siyaad bariye ba heshiyay mangisto hayla mariyad markii ay heshiyeen naxdinta aniga iyo dadkii kale ee reer Soomaaliland ee meesha joogay ba kaga weynayd ma jirin talaasada wax noqonaya laakiin waaki in maxay ahay mujaahidiinteeni madaxdeeni intay shireen ay khudad dhigeen ay dhahdeen dalkeenii baynu galeena ay qoladana halaasiga u saareen ee intu axmed hubki ay ku baxayeen lacagti ay ku baxay dalkayaga baan ku noqonaynaa siya waanu baxayna ee dabeedna uu isaguna London u soo baxay dabeed ciidamadeenina soo galeen la isagu haduu ku haaro markuu xulba ka dhameeyo way xidhi lahayd la isaga u sheegay waanu baxayna oo maad bixina waadna khiyaameynaysid markaa waxa dhacday markaas horta naxdin farabadan markaa ay heshiyeen mid malaadta ugu naxdinta badan bay ahayd farxadina way ka dambeysay waa kuwii soo galay dadkeenni laakiin siyaad barada ciidankiisu wuxuu ahaa ka Afrika ugu xoog weyn hadaan uu kalabaad ahayn marka way aad iyo aad bayna u dagaalanay laakiin waati aynu haddana ka soo baxnay een ciidii badani markuu yimid een farxadda tii igu weynaydna de maalintii asanam burco soo gashay ee ay dhow casho ka bacdina hargeysa soo gashay ee dalkeenii la qabsaday de maalintaas maalinka farxad weynayna taasina may jirin soo maad garan
مركا الحمد لله رب العالمين فرحه كدن بيويتشران فرحه بدن او كدن بيويتشران دور شيء انت صدن سيدي اقرب كيس تاغني انت هره او غوليسن واي او مركي او دنبيس كو غوليستي تا قديد ما لوران كرا فرحه اي سامين غاره وي كو كاين ها ها ولا لوران كرايو نولشو دمي فرحدو وي بدين مراركا نولشو ودا فرحد ماها مراد استرهادو تلو الهي ها كو خفيفينا وي بدين مرر بدن او فرحدانا مركي علمها غو هريا او حتى سكول كهورا دمائيو وفرحاد مركو شامعة دمائيو إد graduation سر ميجي ستاكتو وفرحاد مركا فرحادة بداني ها واتي أحمد صون نقضي واتي ندلكي ندبو دساني واتي حسبي عينو سماي سماي حسبي كل مي وحوها كل مي حسبي قدن بيي سماي سما أيو أها وينكي دورشو ينكي دولدا هوسي قالي واكي صوب حي حسب الحاكم كي اون وكهوري نمبرتوغا قالي فرحب بي مركاسي أهيد أها فرحب بي أهيد نحدين بي أهيد مركي دن بي انتو أولا في عن في عن في عن القادة يوددكونا آدي آد رمتي ولاتشري أحمد ليري سديتن عض ومقدي كوتشرا لقاقا هلاي مركاسينا وحي أهيد مر نحدين يا عربي سو كوتشرتا لكن إساقا نقاقا حوكرونا دي إساقا تاقير ياشي ولي وحن حصوصني مالين تا محاكبة دو تري أدوبا سديتن قعدكو هشي قريق شعبك أدو دارد ويه تاجر ياشي كل ميادن مقالة ده هرجي سمعني تاوي دقائق ده ولا دبل دق أو الصبح يروح عليه كل مياه هلاي مركي قلبتي ليدي أدو باهش تاجر ياشي أردن بدارد يسكت الصبح فيه أحمد بي دقي سو وين هاد الكيس طب عندنا مرك مكرفون أنتوا قاطوا الله هاد لويري طار شيء نقولك دين جوا دداشين أنا جوا ددالي كل جين وين ددالي دت كين أردن تاجر ياشي كل مياه أدو ددالي لكن ديمقراطيات بين نقادنا سديت العود بشيء إنساني هدي عضلة إنك جاهله وواجب إنه أقبله. دل كده نو في صوم مري تاريخ ديسة. إذا نو كده ركسنتي أنا وان كده ركسني. مركز سديت كعض وما بربرونه إن دل كده دجال دجال مركز دتك قارب هذا نيلهدين. نوري دجال مش رأو. وحين وو صار لسنا إنه أصار دجالنا وديمقراطيين إنه قارنو. سديت عض وإنه كو أقبله إنه. ويدل كده إنك وين سديت عض. واتي وسدي كو أقبلي واتي دولة دني ظاهر ريالك هينو مدح هذا سنتي واتي سجار سنوات بكل مية معارضها أو محي هيته ولبا معارضة دك أو أها الحمد لله رب العالمين واتي دور شكله أنت لجالي ده بدنا عد أقلبي دون موجود جالي كرين وده مدحوينو كو هلاي كاسنا ده فرحة بيه هيدو واحد في الجرين يسوي حياة ضد القاعدة طي الدل كاجنا أوبد بعدسي أدق ونال القضاي الحمد لله واتاد كلسوني دي أدت كأجا كوقبتي فوترس كأت كوقبتي تاجر يا شادة اللي يبوي كوجرب تاجناي أو أنا جا أنا جي أحمد يما ضحدة كل مية وح بعلاش أنا كده ولا تاجر يا شا مركات تاجر يا شي كل مية دل كورن سجال خاصة ندودو ينبر برتاجناي أنا جون بقول حشة جيني أتكيست أو تشوجا مركات يجون أوي فرحان مركي جوشي تمي أن أنا كنا الحمد لله وانا فرحنا. وقت مروا أمن ورس. أقول هالات بعطي سياسي النواطي. وقت معارض أنا وقت صاعرت. هذا ند تلاقي ذلك مكان حاد كعبر الحيط أو أذكر المعمل الحيط فرق جو الحياة معارض ك إيه محافظ مرة معارض من دي محافظ مرة فرق جو الحياة. وحوين بود حياة نمعوي. وحود حياة وحويان وحفظت معارض نمضى فضت. مركز معارضة هاي شقة ما هي سد شقة كلية هاي سوى حوينا دور الد نقد جديد وعيد شقة ده هاي سا واتا مركز الدولة هينا مسؤولية الدل خوبل باكو صارن هداي معارضة هاي هي هداي محافظة هاي بقى عادي قاعدي أحمد يسقى أمد حوينا ما لنتي هالك ده هي خيالة وكقتر صدي وتبدي يوه الرسول شيدين وحيدين كل مية يقود بيعود كلا قيب سنانتي أي نكلا قيب سنين ما أنت وين دماتي doorashadii inuu tirsameeyno doorashadii inoo dhamaatay maanta kulligiin ana adey idin madaxweyne ah tiibaan kaga dhameeyay anaga dawladda axmed iminka dad farabadan baa waxyaabaha ay ku naqdiyaan ee udub baa ku jirta ucdada haba ku jira kulmiya lagaga badanyay axmed wuxuu ugu jawaabaa way suurtowda oo udub iyo ucdna dalka ina la leeyay ana madaxweynaan kulligood wada hal marka horta dawladda axmed lagu ma xaman karo ama madaxweyne nimadiisa markii uu qabsaday dalka dalkii oo dhan muusamina kulmiyo buu la qararay lama oran kulmiyo sharaf bay mudayeen aad iyo aad abaalkooda waligaa xisb ka fiican waligaa ma arag xisbiga kulmiyo taageerayaashiisu
ويسكو حرين سقال خاصنا دودا نمعارض كاهين فرها لغو ترينيا انت قفة كبحي كل مية يحس بك لقلي خاصة حق دمرك رقع مرمر بحين لكن قف دمرا وكل مية كبحي قرن مايان وهدا ديم كتير هذا مدينة ما كبحي انت معارض كاهين مركا هرت دد قيمة لوي إلى الآن كا دد دولة دربة معها هاد إيه شر وح يسكو هرسية تاجر ياش كل مية دد كلا مركا فرق نمعه هداد ويديسي وفرق آد وين وفرق مرمر حنون بدن أو عاد أورانا يسق تبع كل جرها ما يؤمن يورانا إلى أن رشة يدور ما نتاجر هاينه هذا نقول هل كي منشوفة قف كلا أضبه حنا وش قيّة جوابته سوي أفضضه سنة ويوأدكتي سوي أفضضه وحضرني سدي كل جن مواطنين سومالي لاندرس بينن هو حق بينه وضلينا سنة دي وادو جراب يسق قف كنا قف كان سي نلش يسين تسد عودي وحصل هذا مر بعضنا كأقل علم بيوباهين وما إنه حلقن كأو ما إنه قالين إنه إنه محيا هيتاي حرن ما دين حتى مرك إنه لسه نقول إني ده اللي يضل كينه وده دجانه سومالي لا أنا أردن بعد دجاني وينه هو ده قال مرك إنه دولة نقول إني سومالي لا أنا أردن بينه هو ده قال مرك قفقة كل مية وحنو كوقن عنا دولة ده دي أتعطك عجس يصير سجال كسنة دوت هاجريسي ده كومي دولك كومي تشيدين وحاني كو تشيدين وحوية برنامج كيني كل مية وحي عاد عضايصي بدن كودي ويفليين سكون لدي بي بلاش كردقان وضدكي دنيرتا هاي هو يدي أول كلا دوران يسي ما إنان تاد قيسام سينانكا هدو ألوف دي دي الله بادبا ويقين كرتا ودو ينكي أي وحي أي كاقبان كريسي كاقباتو ودو أي رقابا لا يرهدون ولي قد عيد كدير هتي قالي إسلام ترين باحس بيقي آتاق إرتاي دولة دي سي كل مية كدير هدين oo maanta eelf weyn bay maraysa wadadii ceer gaabo awle dadka qaar wax xurin jireen wax ka suurtoobayaaba ma jirtay waa siyaasada vote baa lagu doonayaa aan xafiisadii dawladda waadiga arkay oo nimcooy adiguba indhahaagu waa marxaatee ugu yaraan saddex meelo oo dow laba xafiisadii dawladda ingiriiska ku tagay waa la wada dhisan inaga gacanteena ku dhisanay waxa la sameeyay ciidamadeenii baa la darajeeyay وشرفته ودي كلا دمبينته ودي وحده ودي عين الصقنة وحين الصقنة نبت قليو أهنت النبت قلي هذا إن قصده إنه ولصه نقطناي إيه هرو مركب مركب ديكتو مركب إنه دولة نمدين نقادنا إنه ولصه نقطناي كوبي سجاشن كي إنه دولة بسناي إلى تامانة أحمد يشوكته مدولي بميل بين السوقرسيس مدنا كأبال كدري ما إنه وعي ودن كي إنه بس دام مدولة بقى إتال كي دون بيسعوني سمد ولا بقى وعدي قنا مرول بوك كلا دوينا تن أحمد إما أنت شوكتها كل مية وح فربضن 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 بيقبط معنيها يدو معها كوي هروح ما يقبن حاشا وانو قرينا وانو أم حد نقينا قفو لو سومالي لاندرينا وانو proud كن نقضو كفر حسنا دو كالدن بين تين يدو ولد نمدينا هلا كلا قابي إيه مرول بچرتا هرأي إنه قابوس يسعون إنه ولي برنامج كيمني أنا قوم كأي يدور كأي هو ينمو دور كحاس نمو يدور كمر ونمو وحلا يرحل من كستو جول جار جبر بكتة بيسو جرب كيسة تاني واتكلس وقيب كشة إنت هسوق دورشو إنت هسوق ألا هل جن كسر نبى تكلس وقيب كشة حد أول ما دحويني هدلك أحمد سيراني تلوينكي ولي ما كلا قيب كشة أو إحنا كل رح هرت النمعوي هل جن كي مو دمان aan idinku way yareertiin oo iminka intan markii aynu halganeeyno xurimada u halganeey habgamaynay population ka Somaliland marka aad eegto boqolkiiba 80 idinku Somaliland u bataqaanay ma bataqaanin dadka iminka taladu ka go'do ama codeeya ama dhalinyaradeena badankoodu Somaliland oo dawladda un bay qadina abayaashood wixii u soo mareen marka mas'uuliyad horta way nasaaranta inaano adiga iyo noocaaga iyo wixii kaas yar yar iyo qaar waliba ka yara waaweyn oo iyaguba aan garaneyn inaano u sheegno waxaynu dalkan soo maray anaga mas'uuliyadnu saarantay aan halgankiina mu dhamaan waaye halgankii aynu xoreynta dalkeena kula noqonayaa dhamaano ka waynu ku guuleysanay abayaashin baa ku guuleystay oo ina waligeen xusuusnaataan weeye iyo hooyooyinkeen ka iminka halgankan inagu jira waa horumarka dalkeena kan idinka ka hormooda anna kuwaanu idin haynaa waxaanu hubinayna dadkayaga waaweyni inaad dal ah xukumi kartaan heshaan inaanu imka dalkan aanan idin ka burburin inaanu dariiq hagaagsan idin jeexno inaanu wax idin barro
إن أنا إذن راهنا إلا إذن كا مستقبل كيا وهو يوين كي مستقبل كا مروين كي مدحوين ياشي مستقبل كا محايا هيتاي مدحوين ياشي مستقبل كا دختر هذه مستقبل كا معلمين تي مستقبل كا سياسيين تي مستقبل كا وعرور تيرير إيد نوعين أن إمن كوين هذي ودي حد تلدي إذن لقد بنتي وخفل بميشيسة مركا هورتا هل قن كي أنه ما أنت وحوي يدالك ينهرو مركيسة dal itraaf ay istamannihin itraaf hadayn dubad joogno hadayn guuda joogno inaan ka wada shaqeyno inaynu dalkeena ka ilaalino idinkana saxaafada khusuus nimcu hadaat ihiin waxa idin ka saaran aad iyo aad masuuliyad weyn bay idin saaran way inagu waxaynu halkan isleenay hadii wax waxa weeye istoosin oo mu'aarad baynu midna leenahay mu'aaradku dawladda inay wuxu sheegan waxay xumaysay inay tilmaamaan wixii iyagu ku bedelayaan inay sheegan وحصل دموع مسؤوليات معارض كلا صاري لكن مس مرمرك قار كود وحضر كيسا أفكو ماكو حناقة كرسي جود دونية أم حس بيجي سلة دونية وحو الضانة وكو هضلية وح وكو هضلية إدل كي إن مرمرك قار كود وحيالية ده إنا جو كلي داون ما إننا معوي وما دورنا بعد داون إيسا مرك هرتها إيه جو حن ممكن تصي إن مسؤوليات كل جن إنه وده صار لكن عدان مروت هاك هذا حق لو حد معارض كنوا يراه عدان كل مية إيسا قد شد كم بنية إيسا جو مرك وكرسي جرب يقول حد داون وكو هدلي هذا أنا مرك وحلا هذا ويك حنا قال أرك كان حد كلا وحن كلا إيه هاي ما شرت تعصي هاي ويا معارض كورا له وحن لا كل مية معارض كذا جو ورنا ما شرين لكن responsible opposition بوها وحوها معارض مسؤولة معارض عن ميلا قال كود قال شرين معارضكو وحيابها يمكن كل حد لان وحياب قرن كينا وحيالي كره معارض بدن هو ناكس أو محي هيتي أفكو ده يقدم كو ده إسلاء جوحة جدها هي واحد ده بدأ أشرة ومعارض ما وضحوا ما لكن ضد بدن ومر مر كنا نقول دعوانا يو لا يا بان إذا هذا ترى على وحياب قاركو ده بهين نويتران أنا أقول كل مية مر كنا هين وحن قبا وارون تايو معارض ضد بانو أيان هين لكن ترارو نجمع مغني تراره هو وين وروها حدي كل مية آن ترين مركي اللي يريد سدات نعده مجد كل شركة جت قديك جماعة نتجنن وانو ترن ذلك ما بدنا نو ترن أنا ويجت هو تهاي قف وحتى هاي آدو آخر سا سدا في لي صحافة ورك الدعوة وبسيدي هذا شورنا على آخر سا أنت بدنا دتك قاركود باو حي راه دان مربوط يرى مامل كوح كله وبسيدة قارفة وحي قرانا يانو أي قران مروض الدل كبير ذا كتاليسا دود النوع عسان حد كتبت هذي وإذا إد دود عسوا دود عادو شبن ودود رقيسة أنيقو أنا هين أحمد آنو مدحوين أهين صح أنيقو واسدة شكتي قف متعلمة دا بانا هاي قف معمولين بدن هاي هين شرتي بانا هاي هيد تضبك كون وقفك شقيا أيانا ها قفك اللبات إنجريس كمركان شوقي أنا مامل جريو قبل هذا إنجليز طبعاً كقابل. ده كان نوش قيني وحي أهاين ويران شن كنا قف أيام مضحوها قف وين نوانا هاي قف جرو ويدا كلا جرو ويدا وحكون أحسن يو حكونا ما أنا له أحمدون هين مدحويني أيام أنا بقول صحافة أبغى مركها كمات جرين جروب بدن أو صحافة دن إيمان كأبا معلمة دوها أنا ليش قين تري بي بي سي ويل تراس قرر لي دهتو بان ليش قين تري يونس علي نور يعني يونس وقت قاد بلاضي وقت قاد بلاضي وي هذا ير ولي بقى وحن تجي صح شقدا أن هي بقى نيو يونس هي أنا جي الله بق إنجليز صن وده شقين يعني أكشلي مد إنجليز بقى مدنا أستراليان بعد اللي يري مركا لقى ترينينج وركشوب لقى سمعينا يا هل كان بقى نقطة غني أنا يونس قال ده نيروبي كيمان يين مكان نقطة غني halka saxaafadeenii marka u dubta lahayd baa waxay tiri aamina wariso tagtay muqdisho oo abdullahi yusuf siilay hada siilay madaxweyne ma fariinu faray anagoo iska habkii workshopkii ku jiro trainingkii sameeyneyno marka joogna oo nala ilaaliyo ila dalkaasi waa lacag dadan bbc du bixisay si kaarayaal nalogu ilaaliyo intaanu tababar ka sameeyneyno bay saxaafad reer saasi noqtiin waxay yidhaahdeen الله صحافتي إنه دوا نولي يابنا يونسو وحن نولي يابنا وحي قرآن إسلام تي سيلاية شو كتب مقدشة أنا نوا ما نقرن بقى تينا قرت بعيد هدين تايا دي ما نقرنا وحن نسنري ده موريانك أيا قبسن دونا أو هاستيش كديكان دونا مركا مسكينة ده اللي يدي حمر بيجو كتب ما إجرانا يانا نقول إن أنا هاي تن ويكشوف كترين كسمعني صح
مركاسان قصلان ولي أنا قوي الله ماذا آمنا مركوحن قتشي دوحة وي وهي بقى إنه استغطرنا بريجا حدي مركا عمل لي قبصل لها عمل لي يدي لها إن ما ذي هبلي أنا إددها هم بك مسؤولها رنت هدا دونيسو إمن كذا قديدنا وحوي ده وكل مية وو كل رام عرض كل بها باتري واصح وهاي إلى ما هم عرضنا كل لين وشروا لكن بولي جي أي واقعي وحيا بقى قارك يد ما نقارنين مرودة تلصة وبينه ما تلي يدلكم مدحوين ولي والله يعايا أنا وحي عايا وأنت يقولوا صحافظة أنا سر هذا أما قارن صاحباهن أو أنا ترينين كي يوحي أنسيي أما قار اللي ما بقي يقولوا وحن يابا وحن ده سوق عيا كرسي وحن له ويا أنا قمر وأهان مدحوينة أما نين ينعكس قبوا سكو ناكسن أو إشتعل أو بارنرسا نرشة وده قايم صدي وسرت لنا يا هذا كله ده مدحوينة على ما تليه وابن وان الله تليه وواجب كي جينا الله تليه وواجب كي جينا نضل كي جوش قايو أنا قدر كي ما يدورن وارن ومشاهرك ما قاتو لكن أنت أم مدحوينة وش قايو بان أنت عم قط هاجيره أنا قلنا وحنا رئيسية على شقية أقوى ما هنكش قية وحنكش قية ضدك ضير كأ وحنكش قية ضدك باهم وحنكش قية وح وحماينا يا وعيقرين بان أنت هكشرة مدحوينا آمن ورس ولا تلسا ده بين من شيءين وقفت مرهوني كده لا تلني ما شرتو لكن آمن ورس محيك ولا تلسا وين اللي سويديو حاشا حمان كله ما تري أحمدنا نن أنا جاي قف كله تانا وح خاله ده جلين كرما هو كوي يعني وكو علم بني وكو عقل بني او وكا معايا هيتي واي ارق نما بني هي دل كنا طب ايه يربا انتو احمد الصومر ايو صومرتي دلو عيار وحكو ياليو اما كور بربرين ايو ماها دادان هالقنوبين انبا اوص معايا هيتي مالا لح سنو تضب السنو احاين دولد اول اساني داد افوين ولو شقين ايي ايام انت صاحب دا كوشرته كوشره او احمد وحكش ايغي marka kuwaasi ahmed dadnimadiisa yid waala yaqaan wuxuu qabtayna waala yaqaan marxaatina wuxuu waa intuu halgankii waligi ku jireen wuxuu u qabtay dalka maanta intuu dawladda ahaana intuu u qabtay edeydina idin kama qarsoon dadka caafimaad qabana kama qarsoona kuwaaniga ay caaya eleyada talisa waa beenteedo mataliyo mataliyo madaxweynu dalku leeyay wasiiru leeyay la taliyayaal buu leeyay maareeyayaal buu leeyay kriimki dalka ka shaqeeya dalka oo horumarka gaarsiiyay مو قاعدين هذي دولة حني شرتو قوة أنا عاينة وحن لاي هيا حال كانوا فريا نمعوي الدو دلخن وينو وضلينا أنا قونا وين تعلي إذا نوى تعيش إذا أنا قونا كبت تعلي أنا قو حن دين أوقات هم كونا عايو كرسي وينو عيب تلي ويا أنا السبب اللي شخصيا عادي ما هي ودتك قار كودة وحاي يقول هذا ويا بو حن هذا أهبل أول جور ما نعلوني وابان استعلينا أنا قوم مركا وحن هذا إذا كان يد وحبي دين ما هي يعني مك هالكن مرينا يا يو وحن سلي ملا كرسي جن بعيد له إن هدا برخط مركي حيد مرودة مدحوينا ولا عايشر إن كستان قبص ده يعني قال لي عايو إن الحمد لله رب العالمين إن أنت لو عايشر وحن قبعت تيجا دم بيسنا إلا عاي لكن جودها وحن لا يا الصطرة oo annaga dad hooyooyinkii baan nahay oo walaalihii baan nahay oo edooyinkii baan nahay naga daayay waxyaaba qaar intaas uma la appeal-ka idin sameynaya laakiin dalka kama taliyo madaxweyne kama yihi waxaan ahay madaxweynaha xaaskiisi waanan ku faraxsanahay inaan ahay oo halkan dheer baan u soo galeenay axmed lamaanaan nahay laba qof oo mutaalimiina baan nahay laba qof oo maxay haytay iyagoo yar iskuursaday baan nahay laba qof oo dan ta qaranka يدن كثير خود بكو هشيه بأنه هاي الحمد لله رب العالمين مال في عم بين مريسا نجمك حين يسوع أيضا نلا عاية إن أنا ضلك يجا وحيه له أنا وحلا إذا هون دوي دي رجل لسانا قرب كيس استجنا تكلم دون يوحي تينا كويديو هوانك فكر كاتك قبطه إن كو تلو وحرين يسوع قال عن قلا ياشا فكر نوعيات كقبطه هذه فكر كان كقبائد ويسقعدي هي فكر دولد كقبته ويسقعدي فكر كأحمد كقبا ويسقعدي هي دقال أحمد لبا قربو برلمانك كوعلي ويلي برلمانك أحمد برلمانك ما حكومة قعنت أنا ما مروتين كرو تلو ولي هي إيه وحويدين لبا قربو كوعلي الهوان كوكوتة وبهين وحيقو بهين كوتة أنا كوشي قي تا أنا قيمك
آمن آهان أنا مرودي إدين كود وينيد دلخة إدين كود وينيد أه أو إسلا هبين وحماد حمين هبين إيا مالي شقات كترتا قرني ما دادو شقين عيسا إلا مركان لحيتوين تركاها وحالي عاية وحبدا باكات كلا إنا يدو مرني مادا تاي وان كرتي أو قود هامبا قفتو مروها متعلمة أو فرفرعون أو نين كيدا بربر تاغن أما إيادو إسكيد باو حقا مان عيسا لما تشعلا والله يسا رجينا إنك استينو تشعلي رجينا أي رجينا يهين وحبدا ناي وقولين بس غير ما وحينو رعصنا ينقو أينو هريره أينان إيجينا وحي أقاكو شغينا علمينا استعماله عقلينا استعماله هبلهنا دي رجلنا وحبره مو يعني وح بلاش لينو بسينا يا مجي مركا سببته كوتدو شغيل لأضي سببته هبله اللبانة وده متعلمين وح قرد بيستاجي صومي بحن وحي وصوي بحي وايد إنان كالاتر تمي غير كودي هدو يرحي تاك علمي أما عقل تيلا دونا بكاليتو غير كوحي ورانيان أما ناك با نصينينا نكا نصينينا كأي وبلا حدا وحو ورانيان نو أما يدا نصينينا مركا دومركي ميلول بوي كدلمين مركا كوتو هورتا سي مركا ديكتانا دومركو صومالي لان وحلقي ميهي مشران دالكن رجينا مرنا أنا بقول رجع ما يصح ورجع يدمر كوا الله بقى عماد أو صباحاً لكن دمر كوا كسب الحين مسؤولية دوري وعلاس رج بدن يعني كسب هدي هلقن كيتة هاي دمر كا ولمياد أركتي مشاهد هبلاي قفل قولي مشاهد آمنة مشاهد عاشم مشاهد خديجة رقم بقاطي وحلا مشاهد لما دي رجع قاطي دمر كون السد هسي رجع وبربر تاجناي وحن حصوص معي إنجليز كان شوق أحول ربان هيس وأنا رفعت سنين أنا قا يدمر كي كلام بدناه ما كده بدت كن سوق حين كسوة بطي يدا برف كده عيو بيدمر كا أنا أفجرنين إنجليزي أقون جيوك رفيق ماشى كلا أقون حد أنا سوق مري ترين يقول أقو أورني أصلا سما درك هل جن كقوي تري إسلام تنافقي إنا كي يسكسوا دري ترتي أذا قا يسكسوا دري ترو بالعيد هذا كن إسلام تنا إنا كي نافقا يسكسوا دريس ينا ويدا تأكلين يسوي يسكسوا دريس مركز سيدي دابا وحن كوري دومركو وح وين بي سومالي لان استاهلان حدا خير والبا بدن كودة انان من بعد بدأو تاقن اما تشاب ميل هكو هايس اما بي بتاير ميل هكو هايستو شراب يرهي يبينيسو اما بعد لها هايستو اما وحكوين ها هايسو ما ملكي خيركا واحد مودين دومركي كسو بحصدي حقا وانما دايدي وولالا داي وضايقايقي ادان كتشعلي ما شرتو لكن ترى ما انت هلكن قلت شيء نمعد بعد ما بين نمعوي يهون كيبل السيسان فرصة ترى ده عصي وحوي وانو يدل يدل بربر تاجن هوش وانو يدل قبلنا إن انو يدل قبض سنة مو يعني ناقرة إن انو أنا جونا استاهله هذي سياسة تاي هذي تهاي تلال بحيو هذي تهاي برلمان لقلو هذي تهاي الشقة الدولة ده ناقرة إنا إنه كتر تنا وحجرد نمو يأقون أنا لعورم ودمر الرهبة مركا إلى تاسي أي رجل نقرتان كوتو إنه بهم طلعت بدنو الدنيا ده أبغى كوتها عليه كوتو وحن معها وحن وضيارنا إنه وعديك إن مدي إنه كوي نمك كايدو كدشان إنا كتها ببرتان ولا شيء ويد اللمد لبدي إنه بوحبا برت لبدي إنه بوحبا كمان كرتان لبقى عمودو استاجر إياه إياتي حاشا دمر كرير سومالي لان دينتو وحانا وقولين مدونيا دينتو وحانا قمة من نوع ديار بان أمهي إنا ندبقى تشوكسن لكن هو يوين إيه دوين ولا لوين إنت دينتو نوع قشي هنقا حاسدين كوتاهنا بارلمان كان سيقاران الله هدلي مدحوينوه لبقوربو يدين سو قدبية إما كانوا وإذن الله تعالى كوتاها دورشوين كصوص عدا إما كانوا ديار قروين دمر كوو قولادا أولانا وينو كقلينا نمعوي هداد هبلهين الصحافة تهين هدان هو يوين كيغان هاي هدانو هيدا دومر كينو قابل سنو نقادو آدي آد كنتي آنو هم بليين يو هول بدان أخنتها كقبل خدايت هاي دين عبينو أخنتها وقصو ذي سنين حقي إن عدنا وقها رمين ومد مهيمو آدو ونكسا وحكلم كويدين لها مادامو تهي مرودي قرانكا محاد نيدكو هاي سواد سلاد هاي والا قبطي محاد سي سلاد هاي ولد مين هنا ولي لما قبل إده وح بدن بعد من؟ هاي. دلكينه وح بدن باكر دمن ولينا إنه قبسنا. وح دولة دي سارين. وح شعب جاي سارين. وح دلني يا رضا. ما تكمل هاي.
أي سارين وحيدا كقرن كي سارين وعلمتي سارين برشدي النور دم بي سارين لكن ما ينوضع دمين هل كان إنه كجرة وحوي هل كان دون إنه نقارن إلى أين اعتراف هلا ودل كنا على كنا أدون كوردن كلو شو ده وحي أين هرتا ثملة دي نوي نواتا تقولي وين نور دمان تي أنت هنا برشدة كقابنا قربتشوك هدينا نهاي هل كان هدينا شغلنا الصحافة هدينا نهاي دولة هدينا نهاي ده مدى إنه كم مدى يصنعي ويجي وتعسوا وين دمان تي إلى هنا هاي نقول جرب جرب هرو مركا وحنا بينو قبصناي دولة يرى أفريقان كم مدى أون لا اعتراف صناي أنت إنه قبصناي وما دور دموي ولا نقول أمانة ده الموضوع وين الحالة معارض كأنه يمكن وحيد هذا وحيمان هي أجنبي جي عوام دي بقى لقنا نقول هي أفقع سومالي لا لتشبيني ورهدي لتشبيني هدي لقنا نقول الدولة دوردان كلي كم أي حماس سومالي لاني إذا بقى اللي وحرب تاني نعم مدحوين يا نقطان وما دحر حكم تان نقطان محا إلهي وكبر يساني نفق لين تشبيو أفق عدني إن ما تشبيني سو إن قاعد صناي دور شو ينبي نقول لك هي برلمان كو قريس قالت وحينا ترتو إذا الله أنتي خلينا قابص قالت وين أبو بهني صاحبين كلاني وحبضن بين تران عاونا ده ما أنت أنتي دولة دني شرتي أي قالت وكل يختي ما كي أركان إن دولة في يعني ماشي شرت والله وضي قانا وشرتها إن أي تاسي نجح ماتو دولة دني وشرتها ما شرتها معارك إن دني وشرتها مشرتوا وينو أتكيسنا إنا وينو أشنبي وينو بهمي لكن وحيابها قرن مدي إنكو صابسنا دي أشنبي وينو شيء جينايو وحين أورنا إنا وان بهنا يبه الكلام عنا إيه دي ضد بسن وحقف صدي شروع لا دولة لا برلمان لا محكمة لا جورت لا أيانو نهاي نتاجر أو نقول احترام أو وانو يدين بهنا إيه أي نلبا وضع شقيستا قالتو كلي جود إنكو أمو حين أمر تراني من دقدن نبت قلي حمد كشرته دولة ده هو وين كشقي يبين نهاي يجو هذا إنه سومالي لأن أنا وحنا قن إيانا وحنا قن ما إيانا حق شركن إيو وحن فرانك لأنك إنه وجه رهيدو حق هوري إنه كتاعن مركا وحن ده وجهي ده وحوي إيان إنكو وح قبصنا لكن وح بدنا نو إنه قدر ما يهين وح إنه تاجر ده بدأ أو باهنا يو وح كلام بده أقوم هيم سنة وقتنا تاجر ده بدأ وح كم هيم سن إنه إسكو دوبني دينا وضد عرقاب ما قال إنه تاجر طيب ما أشنى بين قطع غيره أروتنا وحنا نريد نص ساعة وهرة المول يبين نص ساعة هي سيب بحية هذا قواد بحصي وإنما ذا صور كقارية وهي بحية أو أنا قواد بحية ولي ولا يقشرة مش هارد أو ذا قواد لقشرة قفل الدولة دو شقية ولا قشرة ووح وضلها إسقاب صدى إذنك وحصة ما يستا مركن إنه نجو وحصة ما يسنو إنه نجو إسكو كرسونا إنه ومدة كلينا وين عاون يسا لكن نمبر وان كي ينان كديكان تتك كله نمبر وان كهينا هذا إنه وين وحصة ما يسنو قف كي وح سمايستا أم بوح لو قدرة هذا يمكن أنا قان كوي ما دان كوري هذا نبعوي دار تايدس وحضرنا سعيد كومر دس كردة أبا مارسن لكن هذا كوري هذا نبعوي إذا دار تاسان دستا أو مخزن كاسان دستا لبعتن دولار بيجا مكان ملك استعد كي ينتي دولار لبعتن كي دولار بعدرنا يسا مركا وحوي قرن كنا وعين كا أين وح قبصنا أين إسكو كرسنا وح بدنا بين قبصنا كرا يمكن أنت ودوين سعته وادر ودوين كينا دولة ديدت كيسك كاشدي كام عادي أنا وادرك دتك هي الدولة دايسك كاشدي وح بريشة دي أنا وادرك تي دتك هي الدولة دايسك كاشدي النجا وح قبصن كرا أي وأنا نسكو كرسون الصومالي لأن تكو عم بحدي وح ويجي نسكو كرسون ده أي ندتك هنا كو كرسون أي نسير حق حقنه أي وح كلير ريح عنه لكن قفنا مدونين حريجين الصومالي لأن قعدوا تاسي نكو وضينا تاسي نميل شو كو قاري كرا إدو واحد مدين إنه قارها بملها السياسة هي الدور كي كلا أي نكسو كرني dan ka mid ah daalada waxa rajaynayna tahay oo aad madada daalada jacashay suugaantii heesaha ma dhageysatay iyaga aan ha hay waxan wan dhageysaa waana jacalay suugaanta xageeda war rajaynayna in isku dox noqon doono fanaaniinta jacashada badan aan fanaaniin badan ma jacalay kuwa ni waaweyna ee ilaahay ha u naxariistay qaar dhinteen hay aan qaar badan ma ka jacalay kuwa yar yar imka jooga iyagana waan jacalahay aan aad iyo aad baan suugaanta u jacalahay aan hablaha حيسة أي نمعو ياسين نمعو دجن محي هاي تي هبل بدنا نقوله يمكن مقعدوا دي كحمة هنا نوضح خصوصنا وانشى على هاي حيسة هجودهن وين عندك استه؟ أدي يا هالكاسين ما كاسك سوكان لما ردت سوغانتي يوم بدت دالة دي سوغانتي ما نمعو هدان كوجو درو أنا غير كي يجا غير جبي حدي بابنا لا يدعي وهي ده غير كده وانقر وهو ده جبايا أنا قوم بعد لهي وحجي جدي
أبي أدمان وشعر الله هاينا قبيعي ولا الله يوردمي خلابوك يقانين هو يدي ويتقين أقوقي قبل حد أقوقي هو يو أيا لورنشري مركا قبيقة دوابة جينس كي يقول تشري دوابة ديهي بابد لأيضا أنا قيبا شعي كيوم بايقو هري وحايقو هري حكي خلابوك أدي ولا الله يبا مرمركو يدهدا بليدون كواني قيسك كيدي قول إيتري يقب مركا سيقصنا وأحلى بهي رنتي تاسنا جب جبدي وقدام بنتي مرو محاتو صالة يطلع هذا صوت شيدين لهيد حوين وينها الرئيس مالن يأمضي أنت كلامه وقتها أمضان كورينا يا هاي أمضي إذا الرئيس مالن هاها إن كم ده هاي هاها وحن أسو شيدين يا دع يا خير هاي يا إلهي وحي شرة هاي نقدو وحي خير أنا هاي نب وهاي نبوها نوني وحن كلو سو تشيديني ميل في عمبي سومالي لان مريسا لباتيو ينكي نميرا هدي تهي قار سياسة ديد هدي تهي قار مركز من دقدة وحي نقو حيران يكتو هدا تهي قار هرو مر دلير ونقتراف لهين وسو كورية ولكن من تدو أدق وهل كاكو سو قاري يغو اسكو دوبني دو نبينون هاي وحن كاوتسان يددك سومالي لان ما أرانا يدلكينا شعلادة ويشعليين وحوما خاتيني شعليهين ما لنتي لو تنم عوي ايتين نيجي سداد يتوان كيمي يا باي لهاي كان الدونك ميل آن سومالي لانتي صوب حدي عالن كودي سدا وقود رحيني مجرتي ميل آن عحروتي سكوة دا صورين عالن كودي دابيات هدايت هاي سومالي لان إلا حالك أسو شايسا إلا سيع إلا بران تولو البوالا قد بالدقي الدونك نسدا صوها وحن ما حد سنة دين أرانيا وآن آدي آدقو قشفوعي مقالة الله يلاهر عابد واق ودبال دي كسعودي وان كيبل وابسو ديسي ورطا إياه تي فيجي نبانو ملاينا يا قار خلانين انك داوضي دبال دي كسعودي اسمه بلا حين دي ميلا حلقا سوكالي ايه دبال دي مركا هرطا تشعر هذا مليهي دالك هو تعيشي وحن لاي لكن دالكينا اينو امدونو ومد نمي قعمدو ودي تشربي وحكوكو يعني هل كاينو اسو قاريني هل كاينان اسو رافين اينو كالو اغانو قف ولبنا هل كيسة مسؤوليات هايس كسارة هورو مركة دالكن ايه نبت قليدة دالكن ايه الالينتة دالكن واني كوفي عين رئيسو مالي لان او تاسينو كسو قارني قفر ايه لباتن كاسان دو ايه اينو دل حرمت دين هايسان ايه انتي كو هرسينو هالكن كو جريبا اسكو دوبنو بين هالكن كو قارني تاسي وضع ومباني دلي واني دين دعين تي كلا هوانكا يغنى هوانكا ها ها رمت صدي تاي دواني هورنا نمع يوري صح ها انا قو هوانكا رير سومالي لان آد إيا آد إيا آد بان قو هوانوين هاي صح ان هوانكا رير سومالي لان كالين تودي إيا بردكا صوبحان وحان لايا هاي هوانكا رير سومالي لانو كالسوني دا اسكو كالسون تين سي وضا وناقا ادون كنا يسو هايسان دلكي ننو هايسان سي وضا waxa kala sii wadaan inaydan cidna uga tanaasulin wixii xaq ah u leedihiin sidii aan sheegay wixii diintu inaga reebtay mooyaan diintu waxay inaga reebtay haasho kuma doodeen laakiin haweenka Soomaaliland waxa leenahay inaan daalin madaxnimada dalkeena maamulka dalkeena siyaasadda dalkeena saxaafadda dalkeena wax qabadka dalkeena inaga la aanteen dhameystir ma maayo waynu ku dadaalaynaa rageenay in isku barbar taageyna نو أقولها ده وحن أنا أقول حق ولا يعني إذا ما حقينا حاشا ما دول سينا رجعية ده مركا تقوينا الصومالي الآن هون كده فريه وحوي هل جنب بينك وترى كده علينا هل كده أدي الطن ما سدمرو أنا كده جنب هالعلن وقت كده قالي قاعد سد عاد نصي سي أدوم هتسنت هاي مرودو سد أكلة أنتي نداوني سي أدوم هتسيهين وحي هاد مرودو الصومالي الآن مرو آمن ورس الشيخ محمد شرداء سد أكلة فيلم قاعد ياش مختار مرسل حين يا علمانو قد بوم هتسيهن أنا قوي سكتوبا سدا سيئو نبات